بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب النفقة وحق المملوك. مانا بۇ نەپەقىلەرنىڭ بابىدۇر ۋە مەملۇك بولغان قۇلنىڭكى ھەق-ھوقۇقلىرىنىڭكى بابىدۇر بۇ، دەيدۇ ئەمدى. ئەمدى بابۇ نەپەقات. نەپەقات دېگەن نەپەقەتۇننىڭكى جەمئىسى. نەپەقە يەنفىقۇ، نىپاق ياكى نۇپۇق دەيدىكەن، يەنى بۇ تۈگەپ كەتتى. نەفەدە دېگەن مەنىدە يا پەنا دېگەن مەنىدە ياكى بولمايدۇ. كەتتى، كېتىپ كەتتى، تۇرمايلا مۇشۇنداق كېتىپ قالدى دېگەن ئەسلى مەنى بۇ ئەمدى. ئەمدى ئۇنىڭكى ئىسمىسى نەپەقە. نەپەقە دېگەن بۇ ھېلىقى تۈگەپ كېتىدىغان نەرسە دېگەن گەپ، يەنى تۈگەپ كېتىدىغان بىر مال دېگەن گەپ بولىدۇ لۇغەت مەنىسى. ئەمدى بۇنىڭكى شەرئىي مەنىسى نېمە بولسا، نەپەقە دېگەن، يەنى ئۇ ئادەمنىڭكى، بىر ئادەمنىڭكى يەنە بىر ئادەملەرنى بېقىش ۋاجىپ بولغان، گەدىنىگە چۈشكەن، قالاش، بېقىش ۋاجىپ بولغان كىشىلەرگە بېرىدىغان، مانا، يېمەك-ئىچمەك، كىيىم-كېچەك، تۇرالغۇ جاي. مانا، ئۇنىڭكى باشقا ھېلىقى مەنىۋى نەرسە بار، يەنى ئۇ مەنىۋى نەرسىنىڭ ئۆزى، مەسىلەن، گەپتە چىرايلىق بولۇش، ئەخلاقتا چىرايلىق بولۇش دېگەن. ئۇ يەنە بۇ يەردە پىقھىي كىتاب بولمىسىمۇ، مانا مۇشۇ نەرسىنىڭكى ئۆزىنى نېمە دەيمىز ئۇنى؟ نەپەقە دەيمىز. ئۇنىڭكى جەمئىسى نەپەقات، يەنى نەپىقىلەر دېگەن گەپ. نېمە ئۈچۈن جەمئىي كەلتۈرىدۇ دېسە، بۇ ھېلىقى نەپىقىنىڭكى ئۆزى تۈرى جىق بولغاندىكىن، جىق نەپىقىلەر بار، تۈرى بار، ئۇ بىر-بىرسىگە ئوخشىمايدۇ. مەسىلەن، ئاتا-ئانىسىغا بېرىدىغان نەپەقە، ئايالىغا، بالا-ۋاقىلىرىغا، شۇنىڭدەك تۇغقانلىرىغا دېگەندەك نەپەقىلىرى بار. ۋە ئۇنىڭدىن باشقا ئۇ ئادەمنىڭكى قول ئىلكىدە تۇرىدىغان، مەسىلەن، نېمىلەر بار؟ مەسىلەن، ئۇ دەۋرنىڭكى ئۆزىدە قۇللار. مانا قۇللار دېگەندەك ئاشۇنداق نەرسىنىڭكى، مانا ئاشۇ يېمەك-ئىچمەك، كىيىم-كېچەك، ھەممىنى ئۇ ئادەم، بىر ئادەمنىڭكى كىمنىڭ بولغان بولسا، شۇ ئادەمنىڭ گەدىنىگە بېقىش ۋاجىپ. مانا بۇ ھەر خىل بولغاندىكى شۇ ئېتىبارى بىلەن بۇ نېمە بولدى؟ ئۇ نەپەقات دەپ جەمئىي كەلتۈردى. ئەمدى بۇ نەپەقىنىڭكى ئۆزى. نەپەقىنىڭكى ئۆزى، بۇ، بىز بۇنى نېمە دەيمىز؟ ئۇيغۇرچە نەپەقىسى، نەپىقىسى بېرىش ۋاجىپكەن دەيمىز. يەنى خىراجىتىنى قىلىپ بېرىش ۋاجىپ دېگەن بولىدۇ. ئەمدى بۇ، مانا ئىسلام دىنىمىزدا قانداق بىر ئادەمنىڭكى گەدىنىگە شۇ بىر كىشىلەرنى بېقىش. مەسىلەن، ئايال ئېلىپتۇ. ئەمدى ئايالنى ئېلىشتىن بۇرۇن ئۇ ئادەم گەدىنىگە ۋاجىپ ئەمەس ئايالنى بېقىش. ئۇ ئاتىسىنىڭكى باشقا يەردە تۇغقان بولغاندىكىن. مەسىلەن، ئۆيلىنىپتۇ، ئايال ئېلىپتۇ، ئۇنىڭدىن كېيىن بالىلىرى بوپتۇ، ئاتا-ئانىسى بوپتۇ دېگەندەك، مانا مۇشۇنداق بىر تۇغقانلار بولغان بولسا، مانا ئۇ ئادەمنىڭ گەدىنىگە بۇلارنى مانا بېقىش ئۆزى نېمە ئۇ ۋاجىپ، بۇ شەرئىي مەنى. ئەگەر ئۇ ئۇلارنىڭكى ئۆزى، مانا بولۇپمۇ ئاتا-ئانىسى، مەسىلەن، خىزمەتتىن، ئىشتىن قېپتۇ، ئاغرىپ قېپتۇ، يا ئۆزىنىڭكى ئىشىنى قىلالمايدىغان مۇشۇنداق بىر دەرىجىدە بوپتۇ، ياشىنىپ قېپتۇ. مانا مۇشۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە، بولۇپمۇ بالىلىرىنىڭكى ئاشۇ ئاتا-ئانىسى بولغان كىشىنىڭكى نەپىقىسىنى بېرىپ، بېقىپ، ئاشۇنداق قىلىش نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ پەرز بولغان بولىدۇ. ئۇنى قىلمىسا دىنىي تەرەپتىن نېمە ئۇ گۇناھكار، چوڭ گۇناھى كەبىرە ئۆتكەزگەن بولىدۇ. ئەمما ئۇ ئۆزى ئىشنى قىلالايدىكەن، ئۇ چاغنىڭكى ئۆزىدە قىلىش ۋاجىپ بولمىسىمۇ، يەنە بۇنىڭغا ئېھسان يۈزىسىدىن، مانا ئاتا-ئانىسىغا مانا ياخشىلىق قىلىش ۋە ئېھسان قىلىش نېمە ئۇ پەرز. ئۇ مانا قۇرئانى كەرىمدە مانا بىر قانچە يەردە نېمە قىلدى، ئۇنى ئۇ توغرۇلۇق ئاللا تائالا مانا ئۇ قۇرئانى كەرىمدە ئايەتتىچۇ دېدى. وقضى ربك ألا يعبدوا إلا إياه وبالوالدين إحسانا دەپ. ئاللاغا ئىبادەت قىلىشقا ھۆكۈم قىلدى دەپ، ئۇنىڭدىن كېيىن ئاتا-ئانىسىغا ئېھسان قىلىشقا بۇيرۇدى ئىنسانلارنى دېگەن ئىككىسى بىر يەرگە كەلتۈرۈشتە نەقەدەر ئاتا-ئانىسىغا مانا ئېھسان قىلىش، ياخشىلىق قىلىش، ئىنئام قىلىش، بېقىش، بۇ نەقەدەر پەرز ئىكەنلىكى بۇ ئايەتتە چىقىدۇ. يەنە ئۇنىڭدىن باشقا ئايەتلەرمۇچۇ بار. ئانداق بولغاندىن كېيىن، مانا مۇشۇ ئايەتلەر ئۇنىڭدىن باشقا، ليۇنفىق زۇ سائەتىن مىن سائەتىھ، ۋە مەن قۇدىرە ئەلەيھى رىزقۇھۇ فەليۇنفىق مىمما ئاتاھۇللاھ دېگەن نېمىلەر بار، ئايەتلەر بار. ئايەتلەر بولغاندىن كېيىن مۇشۇ ئايەتكە ئاساسەن، مانا بىر مۇئمىن، مەن مۇسۇلمان دېگەن ئادەمنىڭكى ئۆزى، مانا شۇ بالا-ۋاقىسىنى، ئايالىنى، ئاتا-ئانىسىنى، شۇنىڭدەك يەنە قالغان ئەقرىبا دەيدۇ، يەنى مىراس بېرەلەيدىغان، ۋارىس بولالايدىغان تۇغقانلار ئاشۇنداق بىر ئەھۋالغا چۈشۈپ قالغان ۋاقتىدىكى ئۆزىدە، مانا بۇنى بېقىش نېمە، ئۇ ۋاجىپ. يەنە بەزى ئۆلىمالار ياق، بۇ ھېلىقى ئاكا-ئىنىسى، باشقا تۇغقانلىرىنىڭ ئۆزى بۇ ئادەمنىڭكى گەدىنىگە ۋاجىپ بولمايدۇ. پەقەت ئۇنىڭكى ئۆز ئۈستىدە ۋىلادەت، يەنى تۇغۇش ياكى زەۋجىيەتتىن ئىبارەت بولغان، مانا مۇشۇنداق تۇغقان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇنىڭدا مانا ۋاجىپ دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ، قارايدۇ. بىز ئەمدى تالاقنىڭكى ئۈستىدە بولغاندىن كېيىن، كىتاب نىكاھنىڭكى تالاققا ئائىت كېتىپ بارغان شۇ بابلاردا بولغاندىن كېيىن، مانا بىر ئادەمنىڭكى ئۆزى، مانا شۇ ھېلىقى ئايال ئالغان ۋاقتى ئۆزىدە ئايالىنى بېقىش نېمە بولىدۇ؟ بالا-ۋاقىدىن ۋاجىپ بولىدۇ. بۇ نېمە دەيمىز؟ ئۇنى نەپەقە دەيمىز. شۇنىڭ ئۈستىگە كەلدۇق ئەمدى. ۋە ھەققىل مەملۇكى. مەملۇكلار، يەنى قۇللارنىڭكى نېمىسى؟ ھەق-ھوقۇقى. يەنى بىر ئادەمنىڭ قۇلى بولغان بولسا، ئۇ قۇلنىڭكى ئۈستىگە، ئۇ قۇلنىڭكى ئۇ ئادەمنىڭكى ئۈستىدە قانداق ھەققى بار؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدە كەلگەن نېمە ئۇ؟ مۇشۇنىڭ ئۈستىدىكى باب. يەنى مۇشۇ توغرۇلۇق كەلگەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسلىرىنىڭكى نېمىسى ئۇ بابى دەيدۇ. بىرىنچى پەسىل. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئائىشە. جەزمەن ھىند بىنتى ئۇتبە دېگەن ئايال، يەنى ئەبۇ سۇپياننىڭكى ئايالى، دېدى بۇ ئايال، يا رەسۇلۇللا، جەزمەن ئەبۇ سۇپيان بىر ئەر كىشى، بىر كىشىدۇركى، ئۇ ناھايىتى ھېرىسمەن كىشى. ئەمدى بەخىل دېگەن پىششىق دېگەن گەپ. بۇ يەردە ھېلىقى شەھىھۇن، شەھھە دەيدۇ. پىششىق بولغاندىن باشقا بەك ئومراق، بەك ھېرىس پۇلنى يىغىپ، نېمە قىلىشقا دېگەن گەپ. يەنى جەزمەن ئەبۇ سۇپيان بىر كىشىدۇركى، بەك پۇلنى ناھايىتى پىششىق، يەنى پىسخ دەيمىزما؟ شۇنداق بىر كىشىدۇر، يەنى ئومراق پۇلغا. بۇ ئەمەس، بۇ بېرىدۇ ماڭا، ئانداق بىر نەرسىنى بېرىدىكى، ئۇ كىپايە قىلىدۇ ئۇ نەرسە ماڭا ۋە مېنىڭ بالامغا. ماڭا ۋە مېنىڭ بالامغا مېنى كىپايە قىلىپ يېتىدىغان بىر نەرسىنى ئۇ بېرىدىغان ئەمەس، ئۇ بەرمەيدۇ ماڭا دەيدۇ. لېكىن ئانداق بىر نەرسىكى مەن ئالدىم مەن ئۇنىڭدىن، ۋاھالۇكى ئۇ بىلمەيدۇ. ئۇ بىلمىگەن ھالەتتە مەن ئۇنىڭ نەرسە ئالسام، ئاندىن كېيىن ئۇ نەرسە ماڭا ۋە مېنىڭ بالىلىرىمغا يېتىدۇ. بۇ قانداق قىلىمەن، بۇ توغرىپتۇمۇ يا رەسۇلاللا دەپ سوراپتۇ. سورىغان ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، خۇزى ما يەكفىكى ۋە ۋەلەدىكى بىل مەرۇف. ئېلىڭ سىز ئانداق بىر نەپەقە، يەنى پۇل ۋە ھاكازا چىقىم بىر نەرسە كېرەكنىكى، يېتىدۇ سىزگە ۋە بالىڭىزغا. سىزگە ۋە بالىڭىزغا يەتكەن نەرسە سىز نېمە قىلىڭ؟ ئېلىڭ. ئالغان ۋاقتىڭىزدا ئېلىنغان نەرسە نېمە بىلەن بولۇشى كېرەك؟ مەرۇپ بىلەن بولۇشى كېرەك. يەنى ئىسلام دىنىدا تونۇلۇپ بەكىتىلگەن بىر مەلۇم بىر ئۆلچەم بار. شۇ ئۆلچەم بىلەن بولۇشى كېرەك. ئۇ ئۆلچەم قاۋۇ؟ ئادىل، توغرا، بەك جىقمۇ ئەمەس، بەك نېمە ئەمەس، ئازمۇ ئەمەس. مانا مۇشۇ ۋەسەت يولدا ئىبارەت بولغان، مانا مۇشۇ شەكىلدە ئالسىڭىزچۇ بولىدۇ، بۇ گۇناھ بولمايدۇ، دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى ھىند بىنتى ئۇتبە دېگەن ئەبۇ سۇپياننىڭكى ئايالى، ھەممىمىزگە بىرىمىز، بىلىمىز، مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئاپىسى. ئەمدى ئەبۇ سۇپيان دېگەن ئادەمنىڭكى ئۆزى، مانا ھەر ئىككىلىسى پەتھى مەككىنىڭكى ئۆزىدە مۇسۇلمان بولغان. ئەمدى بۇ چوڭ بىر ئائىلە، يەنى بىر باي بىر ئائىلە. مۇشۇنداق تۇرغۇن بۇ ئادەمنىڭ ئۆزى مۇشۇنداقكەن. مۇشۇنداق، يەنى سەل پىششىق ئادەم ئىكەن. ئانداق بولغاندىكىن، مانا بىر ئادەمنىڭكى ئۆزى، ئۆزى قول ئىلكىدە بار تۇرۇقلۇغۇن، مانا ئۇ ئايالىغا، بالا-ۋاقىغا بەرسە، ئۇ پۇل يېتىدۇ. يېتىپ تۇرۇقلۇغۇن بۇ ئادەم ئۇ پۇلنىڭكى ئۆزىنى ئايالىغا، بالا-ۋاقىغا بەرمىسە، ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئايال ئۆزى، مانا ئۇ ئېرىنىڭكى پۇلىنى بۇزۇۋاتمىغان ئاساستا، جىقمۇ ئەمەس، مانا، ھەددىدىن زىيادە، بەك ئازمۇ ئەمەس، ئىسلام دىن بۇنىڭغا نېمە قىلغان؟ تونۇغان بۇنداق نورمال، يەنى ئەرنىڭكى ئۆزى ئايالنى ئاشۇنداق باقسۇن. باققان ۋاقتىمىزدا نەپىقە نېمە بولسۇن؟ نورمال بولسۇن. ھەددىدىن زىيادىمۇ ئەمەس، بەك ئازمۇچۇ ئەمەس دېگەن ئاشۇ تونۇلغان. مانا مۇشۇنداق ئالسا، مانا ئۇ نېمە ئۇ ئىسلام دىنىمىزدا دۇرۇس. بۇ ھەرگىز خاتا ئىشچۇ بولمايدۇ دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، ئەر كىشىنىڭكى مانا ئايالنى بېقىشنىڭكى ئۆزى نېمە ئۇ ۋاجىپ. مانا بۇ ئادەم قوپۇپ، بۇ ۋاجىپ بولغان نەرسىنى ئەمەل قىلغىلى ئۇنىمىغاندىكىن، مانا ئاتا-ئىگىسى غەيرىي ئادەمنىڭكى مال-مۈلكىنى بىر ئادەم ئۇقماي تۇرۇپ ئېلىش نېمە ئەمەس، ئۇ دۇرۇس ئەمەس. دۇرۇس بولمىغاندىكىن، بۇ توغرا بولمىغاندىكىن، ئەسلى خاتا. لېكىن ئۇ خاتادىنمۇ ئۆتە، ما خاتا ئىشنى قىلىپ قويغاندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنى ئالسا، بۇ خاتاچۇ بولمايدۇ. بۇ نېمە ئۇ؟ توغرا بولغان بولىدۇ، دەيدۇ. نېمىشقا؟ چۈنكى ئەر ئايالنى بېقىش، بالا-ۋاقىسىنى بېقىش، بۇ نېمە ئۇ؟ ۋاجىپ. مانا، بالا-ۋاقىسى بالاغەتكە يەتكەن قەدەر بۇ بالىنىڭكى ئۆزىنى بېقىش ئۇ ئادەمنىڭ گەدىنى نېمە بولىدۇ؟ ۋاجىپ بولىدۇ. ئەگەر ئۇ بالىسىغا ئاشۇنداق بىر نەرسە بەرمىگەن بولسا، قول ئىلكىدە بار تۇرۇقلۇق. ئاۋۇ ھېلىقى شەھىي دېگەن ئۆزى قول ئىلكىدە بار، ئەمما بار بولۇپ تۇرۇپ پىششىقلىق قىلىپ، ناھايىتى ئومراقلىق قىلىپ، ھېرىسلىق قىلىپ تۈگەپ كەتتى دەپ بەرمەيدۇ دېگەن گەپ. ئانداق بولغاندىكىن مۇشۇنداق قىلسا نېمە ئۇ؟ دۇرۇس. ئەمدى يەنە بىر چىقىدىكى بۇ ھەدىسنىڭكى ئۆزىدە. يەنى دېمەك، ئايالنىڭكى ئۆزى، ئۆزىنى ۋە بالا-ۋاقىسىنى ھەم ئاتا-ئانىسى شۇ ئېرىنىڭكى نەپىقىسى بىلەن بېقىش نېمە ئۇ مۇكەللەپ. چۈنكى ئەرنىڭكى ئۆزى ئايالنى ئالغان ۋاقتى ئۆزىدە، مېنىڭ بالا-ۋاقامنى ۋە ئائىلەمنى ۋە ئۆينى مانا مۇھاپىزەت قىلىدۇ دېگەندىكىن، ئەگەر ئۇ ئايال قوپۇپ، بۇ ئادەمنىڭكى بالىسى، مەن قانداق قىلسا بەيدى؟ مەن مانا ئۆزۈم قىلسام بولىدۇ دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭغا نېمە ئەمەس، ئۇ توغرىچۇ بولمايدۇ. جابىر ئىبن سەمرە رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلدى. ئەمما بۇ يۇقىرىقىدەك، ئەگەر ئېرى ئۇقتۇرتماي تۇرۇپ، ئېرى ئۇقتۇرتماي تۇرۇپ جىق ئېلىپ، يا پۇل، نېمە قىلىمەن، جۇغلايمەن، يەنى ئۇنداق ئىشلار ناھايىتى جىققۇ، ئېرىم ئۇقمىغان ۋاقتى ئۆزىدە، جىقراق پۇلنى، مانا كۆرسىتىپ، مۇشۇنداق، مەن يىغىۋالاي دەپ، ئۇنداق ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەقسىز ئالغان بولسا، ئۇ دۇرۇس بولمايدۇ. ئەمما ئۇ پۇلنى يىغىۋالىدىغان، مانا ئۇ ھېلىقى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسىدىن بار. يەنى ئۆزىگە ۋە پۇلىغا خىيانەت قىلمىسا دەپ. خىيانەت قانداق قىلىدۇ؟ ئاشۇنداق، يوق نەرسىنى مانا ئالدىم دەپ، مانا، مانچە پۇل ئالغان نەرسىنى ئۇنى يۇقىرىراق دەپ، 20 ئالغان نەرسىنى 30، 40، 50 ئالدىم دەپ ئۇنى ھېسابلىتىپ، ئاندىن قالغان پۇلنى ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۆزىنىڭكى يانچۇققا ياكى باشقا يەرگە، تۇغقانلىرىغا ياكى باشقا قىلىمەن دەيدىغان بۇ ئىشنىڭكى ئۆزى بۇ ئېرىگە قىلغان خىيانەت. ئەگەر مۇشۇنداق بىر خىيانەت رەسمىي بولۇپ قالسا، مانا ئاجرىشىپ كېتىشكە نېمىسى بولىدۇ؟ ئۇنىڭكى يولى ئېچىلىدۇ. ئۇ خاتا ئىشچۇ قىلغان بولمايدۇ ئەمدى. بۇ توغرۇلۇق پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بىر قانچە نېمىلىرى بار، ھەدىسى بار. مانا ئائىلىنىڭكى بۇزۇلۇشى، مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق، مانا بۇ مۇشۇ سەۋەبتىن بولىدۇ. بىر ئادەم قوپۇپ، بىر ئايال قوپۇپ، باشقا بىر ئادەمنىڭكى كۆرمەي تۇرۇپ پۇلنى ئېلىۋالغان بولسا، ئۇ ئوغرى بولغاندەك. مانا ئېرىنىڭكى پۇل مېلىنىڭكى ئۆزىنى ئۇقماي تۇرۇپ، ئاشۇنداق، ئايا كۆرسىتىپ، مايا كۆرسىتىپ ياكى بىر ياققا قويسا، ئۇ چاغدا ئېلىۋېلىپ، مۇشۇنداق پۇل يىغىپ، مەن يىغمىساق بولمايدىكەن دەپ، مۇشۇنداق تەتۈر ئاڭنىڭكى نېمىسىدىن ئۇ چاغدا ئالغان بولسا، ئۇ ئوغرىدەك بولغان بولىدۇ. يەنى ئۆزىنىڭكىنى ئۆزى ئوغرىلىغان بولىدۇ. بۇ ئەخلاق جەھەتتىن بۇ نېمە ئەمەس، ئۇ دۇرۇس ئەمەس. ھەم دىيانەت، يەنى دىنىي جەھەتتىن نېمە ئەمەس، ئۇ دۇرۇس ئەمەس، خاتا. جابىر ئىبن سەمۇرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى، دېدى جابىر. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قاچانكى بەرسە ئاللا سىلىگە بىر ياخشىلىقنى بېرىپتۇ. خەير دېگەن نېمە؟ ياخشى، يەنى مال. ئەمدى ياخشىنىڭ ئىچىدە ئەڭ ياخشى نېمە، ئۇ نېمە؟ يەنە مال. شۇ چاغنىڭ ئۆزىدە ئەرەبلەرنىڭ ئوتتۇرىسىدا ياخشى دەپ كەلسە، خەير دەپ كەلسە، مال دەپ تونۇيدىكەن. بۇ توغرىلىق قۇرئانى كەرىمدىمۇ، ۋە ئىننەھۇ لىھۇببىل خەيرى لەشەدىد دېگەن ئايەتكە ئاساسەن، بۇمۇ ئاشۇ مال دەپ ئاتىلىدۇ. يەنى ئاللا تائالا بىر ئادەمگە بىر مال بېرىپتۇ. ئۇنداق بولسا قانداق قىلىدۇ ئۇ مالنىڭكى ئۆزىنى، پۇل مال؟ ئۇ چاغدا باشلايدۇ بۇ ئادەم ئالدى بىلەن ئۆزىدىن باشلايدۇ. يەنى ئۇ بەرگەن، ئاللا بەرگەن پۇلىنى خەجلەشتە ئالدى بىلەن ئۆزى خەجلەيدۇ. تەرتىپ بۇ. ئۆزى خەجلەيدۇ ۋە ئۆزىنىڭكى ئايالىغا، ئەھلى بەيتى، ئايالىغا، بالا-ۋاقىلىرىغا، ئاتا-ئانىسىغا، مانا، ئاپىسىغا، سىڭىللىرىغا، ئاچىلىرىغا ئەگەر، ئېرى بولمىسا، يەنى تۇل بولغان بولسا، مانا مۇشۇغا نېمە قىلىدىغان گەپ؟ مانا نەپقىنى مۇشۇنداق تەرتىپ بىلەن باشلايدىغان گەپ. تەرتىپ بىلەن باشلاپ، ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن ھامماچىلىرى، تاغاكىلىرى، تاغاچىلىرى، ئۇنىڭ ئاكا-ئىنىلىرى، ئۇنىڭكى بالىلىرى، چوڭ دادىلىرى، دېگەنىدەك، مۇشۇ تەرتىپ بىلەن باشلاپ، ئۇ ھەممىسى باركەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىن باشقا كىشىگە ئۇ چاغنىڭ نەپىقىسىچۇ بولىدۇ دەيدۇ. مۇشتاقچۇ نېمە قىلىش كېرەك؟ قىلىش كېرەك دەيدۇ ئەمدى. ئۆزىنىڭكى بالا-ۋاقىسىنى بەرمەي، ئۇنى سىقىپ، باشقا يەرگە قارىتىپ قويۇپ، ئۇنىڭكى ھەققىنى بەرمەي تۇرۇپ، باشقا يەرگە مەن قىلىمەن دېيىشنىڭكى ئۆزى، بۇ دىنىي تەرەپتىن نېمە ئەمەس ئۇ؟ دۇرۇسچۇ ئەمەس. مانا بۇ. يەنە نەپەقىنىڭكى ئۆزى بۇ بىر سەدىقە بولغاندىكىن، سەدىقىنىڭكى ئۆزى ئەسلى شۇ ئادەمنىڭكى ئەسلى كۆڭلىدىن چىقىرىپ، قىلىش كېرەك. ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالام باشقا ھەدىس دېگەندەك، مانا سەدىقە بېرىشنىڭكى ئۆزى مانا باي بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە قىلىنىدۇ. يەنى ئەن زەھرى غىنەن، دېگەن نېمە بار؟ يەنى شۇ بايلىقنىڭكى ئۆزى، ئۇ ئادەم رەسمىي بايىپ ئېشىنىپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن نېمە قىلىش بار؟ سەدىقە قىلىش شۇ بار دېگەن مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمىسى بار؟ ھەدىسى بار. ئەنە شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىچۇ ئۇ سەدىقە، يەنى نەپلى سەدىقىنىڭكى ئۆزىنى ئاشۇنداقچۇ قىلىمىز ئەمدى. ئەمما ئۇ ئادەمنىڭكى ئۆزى، ئۆزىگە قىلىپ، بالا-ۋاقىسى قىلىپ، سەل ئۇنى ھېلىقى چىداپ، سەبرى قىلالايدىغان بىر شەكىلدە ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئۇ ئادەم ئۇنى قىلىپ قويۇپ، يەنى ئۇ بىر ياكى، قورسىقى ئاچ قېلىپ يا يالىڭاچ قېلىپ قالمايدۇ. ئەمما يېتىدۇ تۇرمۇش بويىچە، ئەمما يۇقىرىراق ئەمەس. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم يەنە بىر يەرگە بەرگەن بولسا، مەسىلەن، ئاللا يولىدا، جىھاد قىلغان، ئوقۇۋاتقان، ئوقۇتۇۋاتقان، مۇشۇنداق تەربىيە ئاساسلىقى بولغان يەرگە بەرگەن بولسا، تېخىمۇ ئۇ نېمە ئۇ؟ ياخشى. بۇ توغرىلىق قۇرئانى كەرىمدە، بىر قانچە يەردە نېمە قىلىدۇ؟ ساھابىلەرنى ئاللا تائالا تەرىپ قىلىپچۇ، ئاللا ئۇنى تەرىپ قىلىدۇ. مانا، ئايەتنىڭ ئۆزىدە، «ۋە يۇسىرۇنە ئەلا ئەنفۇسىھىم ۋەلەۋ كانە بىھىم خاساسە» دېگەن ئايەتكە ئاساسەن. ئۆزىدە ئاشۇنداق ئېھتىياجلىق، ئاشۇنداق، يەنى ئۇنىڭغا ئېھتىياجى بار، ئاشۇنداق كەمبەغەللىك بار، يەنى ئۆزى شۇنداق بولۇپ تۇرغان ئۇلار ئۆزىگە بېرىشنى ئەمەس، ئاشۇ مۇھاجىرلارغا بېرىشنى ئىختىيار قىلىدۇ بۇلار، دەپ ئاشۇنداق داڭلىغان بولغاندىكىن، مانا ئاشۇنداق قىلسا، ئۇ تېخىمۇ نېمە بولىدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە، يەنى ئەپزەل بولىدۇ. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى، بىرى، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مەملۇك ئۈچۈن باردۇر. يەنى قۇل ئۈچۈن باردۇر. قۇلنىڭكى يېمىكى ۋە كىيىم-كېچىكىچۇ بولىدۇ. كىمنىڭ ئۈستىگە؟ خوجىسىنىڭ، سەييىدىنىڭ ئۈستىگە دەيدۇ. يەنى ھەر قانداق بىر قۇل بولىدىكەن، قۇلنىڭكى ئاشۇ خوجىسىنىڭ ئۈستىگە، خوجا بولغان ئادەم ئۇنى ئالغاندىن كېيىن پۇل سېتىۋېلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنىڭكى پۈتۈن يېمەك-ئىچمەك، كىيىم-كېچەك، تۇرالغۇ جاينىڭ ئۆزى ئاشۇ خوجىسىنىڭ گەدىنىگىچۇ بولىدۇ. ۋە تەكلىپ قىلمايدۇ. ۋە تەكلىپ قىلىنمايدۇ بۇ مەملۇكنى، يەنى قۇلنى ئىشتىن. پەقەت شۇ قۇل كۈچى يېتىدىغان نەرسىگە نېمە قىلىدۇ؟ تەكلىپ قىلىدۇ. ئۇھ، مېنىڭكى قۇلۇم بولغاندىكىن دەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە كۈچى يەتمىگەن نەرسىگە ئاپىرىپ قىل دەپ ئۇنى مەجبۇرلاپ ئۇرۇپ قىلىش بۇ توغرىچۇ ئەمەس. كۈچى يېتىدىغان نەرسىگە. مەسىلەن، ياشلارغا ياش قارىتا بولىدۇ، چوڭىيىپ قالغان سەل چوڭىيىپ قالغان قاتار ئاياللارغىچۇ، ئاياللارنى ئاپىرىپ ئېغىر ئىشقا سېلىپ، بۇنداق قىلىش بۇ نېمە ئەمەس ئۇ؟ دۇرۇسچۇ ئەمەس. مانا قۇللارنىڭكى ئۆزىنىڭكى خوجىسىنىڭ ئۈستىدىكى ھەق ھوقۇقىچۇ مانا مۇشۇ. مۇشۇنىڭدىن نېمىسى ئۇ ئىبارەت. ئەمدى ھازىرقى كۈندە قۇل يوق. قۇل يوق بولغاندىكىن، ھازىر مەسىلەن، ئىشلىتىۋاتقان كىشىلەرگە ھازىر تېخىمۇ بۇ ئىنچىكىلىشىپ كەتتىغۇ ئەمدى. بىر ئادەم بىر ئادەمگە قارشى ئىشلىسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە ئىش قىلىمەن، قانداق قىلىمەن دەپ ھەممىنى دېيىشىپ كىردى ئەمدى. ۋە ئۇنىڭدىن باشقا ئاشۇنداق، قول ئىلكىدە ئاشۇنداق بىر ئادەملەر باركەن. مەسىلەن، ئىشلەيدىغان. شۇ ئىشنىڭ نېمىسى، مەن كۈنلۈك ئالغاندىن كېيىن ئايلىق مەن ئېۋە سېتىپ ئالغان قىلە مانا دەپ، كۈچى يەتمەيدىغان ئىشنىڭكى ئۆزىگە. مانا ئۇ دېيىشمىگەن ئىشنىڭكى ئۆزىگە ئاپىرىپ قىلىش بۇ نېمە ئەمەس، ئۇ توغرىچۇ ئەمەس. ئەبى زەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى، ئەبى زەر دېدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئىخۋانۇكۇم، ياكى بولمايدۇ، ئىخۋانەكۇم. سىلىنىڭكى بۇرادىرىڭلار. ئۇ چاغدا ئىخۋانۇكۇم دېگەن ۋاقتىدا مۇبتادا، جەئەلەھۇمۇللاھۇ دېگەن بۇ ئۇنىڭكى جۈملە خەبەر بولىدۇ. سىلىنىڭكى قېرىنداشلىرىڭلار قىلدى، بۇ قېرىنداشلىرىڭ ئاللا سىلىنىڭكى قولىڭ تەھتىدە قىلدى. بولىدۇ. ئەمدى ئىخۋانەكۇم دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە زىبەر ئوقۇغان ۋاقتىدىكى ئۆزىدە، زىبەر ئوقۇغان ۋاقتى ئۆزىدە، مانا، نېمە بولىدۇ دېسە، يەنى سىلىنىڭكى قېرىنداشلىرىڭنىڭكى ھەق ھوقۇقىغا نېمە قىلىڭلار، ھۆرمەت قىلىڭلار دېگەن مەنىدە بولىدۇ. چۈنكى قىلدى دېگەن، چۈنكى بولىدۇ. ياكى بولمايدۇ، ئىخۋانۇكۇم دېگەن گەپنىڭ ئۆزى مۇبتەدا مەھزۇف خەبىرى. ئۇلار سىلىنىڭ قېرىنداشلىرىڭلاردۇر، يەنى قۇللار دېگەن گەپ. ئەمدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى، مانا ئۇلار سىلىنىڭ قېرىنداشلىرىڭلاردۇر دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ يەنى سىلىنىڭكى ئاكا-ئىنىڭلار، ئاچا-سىڭلىڭدەك كىشىدۇر بۇ دېگەن گەپ. ھەممىسى كىم؟ ئادەم ئەلەيھىسسالامنىڭكى بالىلىرى ھاۋا بىلەن. ئانداق بولغان ئىككىسى بالىلىرى بولغاندىكىن مەلۇم سەۋەبتىن ئەمدى بۇ يەردە، قۇللۇق ئۆرۈپ قالغان ۋاقتى ئۆزىدە، قۇللۇق ئۆرۈپ قالغاندىن كېيىن بۇنىڭغا قاراپ سىز ئۇنى بىزنىڭكى ئىنسان ئەمەس، بۇ ھايۋان ئوخشايدۇ دەپ ئۇنداق مۇئامىلە قىلساڭلار بولمايدۇ. بۇ بىر ئىنسان. مۇشۇ جەمئىيەتنىڭكى مۇشۇنداق قالايمىقان، مانا مۇشۇنداق، مانا ئاللاغا ئىبادەت قىلىشقا، مانا يۈز ئۆرۈگەنلىك بىر جەمئىيەتنىڭكى سەۋەبىدىن كېلىپ چىققان نېمە بۇ؟ ئەڭ ئېغىر پاجىئەلىك بىر ئەھۋال. پاجىئەلىك ئەھۋال بولغاندىن كېيىن، بۇ سەۋەبتىن بۇ ئادەم قوپۇپ سىلىنىڭ قولۇڭلارغا ئەمدى قۇلۇپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم ئەمەس ئوخشايدۇ. بىز بولساق ئۇنىڭدىن باشقا بىر مەخلۇق ئوخشايمىز دەپ قالماڭلار دېمەكچى. مانا بۇ قۇللار سىلىنىڭكى قېرىنداشلىرىڭلاردۇر. ئاللا تائالا بۇلارنى سىلىنىڭ قولۇڭنىڭ تەھتىدە قىلدى. قاندىكىن دەيدۇ. كىمكى، مانا بىر كىشىكى قىلسا ئاللا شۇ قېرىندىشىنى، ئۆزىنى قېرىنداش دەۋاتىدۇ. قۇلى دېمەيدۇ، قېرىنداش، ئۇمۇ قېرىندىشى ئەمدى. ئۆزىنىڭكى قولىنىڭ تەھتىدە قىلسا، يەنى بىر قۇلنى ئاپىرىپ، ئۇ ئادەمنىڭكى قۇلى قىلىپ قويغان بولسا، فَلْيُطْعِمْهُ. مانا يېمەك بەرسۇن بۇ ئادەم شۇ قۇلغا، ئانداق بىر ئەمەس، ئۆزى يەيدۇ. نېمە يېسە، مانا شۇنى بەرسۇن. وَيُلْبِسْ، ۋە كىيدۈرسۇن ئۇ ئادەم شۇ قۇلغا، ئانداق بىر ئەمەسلىكى ئۇ ئادەم ئۆزى كىيىدۇ. نېمىنى كىيسە، مانا شۇ نەرسە كىيدۈرسۇن، ئايرىمىچىلىق قىلمىسۇن دەيدۇ. ئىشلىگەن، ئىشلىمىگەن. مانا ھەممە ئادەم ئىنسان، ئۇ ئادەم ئەلەيھىسسالام بالىسى. ئۇ نېمىنى يېگەن بولسا، شۇنىنى بەرسۇن، نېمە كىيگەن بولسا، شۇنىنى بەرسۇن دەيدۇ. يەنى دېمەك، ئىسلام دىنىمىزدا ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە سىنىپ يوق. ھەممە ئىنسان نېمە؟ ئوخشاش. نېمە ئۇ ئىنسان؟ ئۇ ئادەم ئەلەيھىسسالامنىڭكى بالىلىرىدا مەيلى ئاق تەنلىك بولامدۇ، قارا تەنلىك بولامدۇ، مەيلى سېرىق بولامدۇ، ئەر بولامدۇ، ئايال بولامدۇ، مەيلى، ياكى ئۇ قۇلىقى ئاڭلىمامدۇ، يا كېسەل پالەچ بولامدۇ، ھەممىسى ئوخشاش. بۇنىڭدا ھېچقانداق ۋاقىتتا ئىنسانلىقتا بىر-بىرسىدىن ئوشۇق بىر نەرسىچۇ يوق. لېكىن ئىسلام دىنىمىزدا، بىر ئادەم باي بولسۇن يا كەمبەغەل بولسۇن، يەنە بىر ئادەم، يەنە بىر تەرەپ بولسۇن، يا مىللەت بولۇپ قالسۇن، يا ھېچقانداق ئوتتۇرىسىدا بۇ ئىنسانلىقتا ئۇ بىر-بىرسىگە نېمىسى يوق، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئارتۇقچىلىق. ھەممىسى ئوخشاش بىر ئىنسان. مەيلى ھەرقانچە پۇل بولۇپ كەتسۇن، ھوقۇقدار بولۇپ كەتسۇن، مەيلى ئۇ ھەرقانچە بولۇپ كەتسۇن. لېكىن ئىسلام دىنىمىزدا مانا بىرسىدىن بىرسى ئۇلۇغ ئىكەن ئۆلچەيدىغان بىردىنبىر نەرسە نېمە؟ زاھىرىي نەرسە ئەمەس. ئۇ نېمە؟ تەقۋا. ئىلىم بولۇش، ئەمەل بولۇش. مانا كىمكى تەقۋا بولغان بولسا، كىمنىڭ ئىلمى جىق بولغان بولسا، كىم جىق ئەمەل قىلغان بولسا، مانا ئەڭ ھۆرمەتلىك ئادەم دەيمىز. ئىنسانلاردىن ئۆزىنىڭ ياشاۋاتقان ئادىمىدىن ئەڭ ئۇلۇغ ئادەم، كاتتا ئادەم دەيمىز. بۇنى قارىغان ھېچقانداق ۋاقىتتا پۇل ياكى ئۆي ياكى ماشىنىسىغا قاراپ، ئۇ ئادەمنىڭكى كىيىۋاتقان يېمىكى، يەۋاتقان كىيىم، ئىچىۋاتقان كىيىم-كېچەكلىرىگە قاراپ، بەك كاتتا ئوخشايدۇ دەپ ئۇنى ھۆرمەتلەيدىغان ئىشچۇ يوق. ئۇ ئابرۇيى، ئۇ ئابرۇي نېمە؟ خاتا ئابرۇي. ئۇنى ھۆرمەتلەشنىڭ ئۆزى نېمە؟ ئۇ پۇل باركەن دەپ، يا ھوقۇق باركەن دەپ توغرا بولمايدۇ ئىسلام دىنىمىزدا. ئەمما تەقۋا بوپتۇ، ئالىم بوپتۇ، ئەھلى ئىلىم بوپتۇ، ياخشى ئەمەلنى قىپتۇ. مانا ئۇ ئادەمنىڭ ئۆزى شۇنىڭ بىلەن بىرلىكتە، ئۇ ئادەمنىڭ پۇلى بوپتۇ، ھوقۇقى بوپتۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەمىر بوپتۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق قىلىمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا بويسۇنۇشىمىزچۇ كېرەك. ئۇنى ھۆرمەتلەيمىز. ھۆرمەتلەش دېگەن گەپ، ئۇ ئادەم نېمىسى ماقۇل دەپ، مانا بىرلىك، ئىتتىپاقلىق شۇ ئادەمنىڭ ئەتراپىغا، شۇلارنىڭ ئەتراپىغا ئۇيۇشۇپ، ئاندىن كېيىن بىر ئىش قىلىمىز. مانا بۇ. ۋە تەھدىت قىلىپ بۇيرۇمىسۇن. بۇ بىرىڭلار شۇ كىشىنى ئەمەلدىن، ئىشتىن، ئانداق بىر نەرسىگە غالىب كېلىدۇ بۇ ئىش شۇ قۇلغا. قۇلنى قىلدۇرالمايدىغان، قۇلنىڭ كۈچى يەتمەيدىغان ئۇنداق بىر ئىشقا نېمە قىلمىسۇن، بۇيرۇمىسۇن، تەكلىپ قىلە، مانىچۇ دېمىسۇن. ئەگەر تەكلىپ قىلىپ قالسا، بۇ ئادەم شۇ قۇلنى ئانداق بىر ئىش قىلىكى، بۇ ئىش شۇ قۇلنىڭكى ئۆزىنى غالىب كېلىدۇ. قولىنىڭكى كۈچىدىن غالىب كېلىپ، قولىنىڭكى كۈچى يەتمەيدىغان بىر ئىشقا تەكلىپ قىپتۇ ئادەم. تەكلىپ قىلغان بولسا، دەرھال بۇ بىرىڭلارنىڭكى ئۆزى شۇ ئادەم شۇ قۇلغا شۇ ئىشقا نېمە قىلسۇن، ياردەم قىلسۇن. قىلا دەپ قول قوشتۇپ تۇرماي دەيدۇ. ئىسلام دىنىمىز مانا ئەخلاق جەھەتتە مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ مانا بۇيرۇيدۇ. ئەخلاق بۇ. ئۇ يەردە مەن باشلىقتىم، مەن خوجىتىم، ئۇ مېنىڭ قۇلۇمتى، ياكى مەن ئانداقتىم، مانداق ئادەمتىم دەپ خەقنى ھاقارەتلەپ، كەمسىتىپ، كۈچى يەتمەيدىغان ئىشنى قىل دەپ مۇنداق قىلىشنىڭكى ئۆزى ئىسلام دىنىمىزدا نېمە ئۇ؟ خاتا. مانا قۇل بىلەن خوجىنىڭكى ئوتتۇرىسىدىكى ئىنسانلارنىڭكى ھەق ھوقۇقىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ئىسلام دىنىمىز 1400 يىل ئالدىدا ئاللىماقاچان نېمە قىلىپ بولغان، ئۇنى مانا ئېلان قىلىپ بىلدۈرۈپ بولغان. مانا بولۇپمۇ ھەججەتۇل ۋىدادا. تېخى ئىنسان ھەق ھوقۇقلىرى دەپ تېخى ئەمدى 40 نەچچىنچى يىلدا ئوتتۇرىغا قويۇپ، 30 نەچچە، ئۇنىڭدىن كېيىن دېسە، ۋاي، دۇنيا ئىنسان ھەقلىرى ئانداق، مۇنداق دەپ، ئوشۇ دەپ تېخى ئۇنى دەپ. پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە ئۇ؟ ئىسلام دىنىمىز 1400 يىل ئالدىدا مۇشۇنداقچە قويۇپ بولغان. ئابدۇللا ئىبن ئەمر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى. كەلدى بۇ ئابدۇللا ئىبن ئەمرگە ئۇ ئادەم ئۈچۈن بولغان بىر قەھرىمان. قەھرىمانۇ دېگەن ئەسلى بۇ پارس گەپ بولۇپ، شۇ قەھرىمان دېگەن بىر پارس گەپكەن، ئەسلى ئەرەبكە كىرگەن. ئەمدى بىزنىڭ ئۇيغۇردا قەھرىمان دېگەن باتۇر، يەنى قەھرىمان ئادەم بىزنىڭ پارستىن كىرىپتۇ بۇ. ئەمما ئەرەبلەرگە كىرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ گەپنىڭ ئۆزى باتۇر ئەمەس. يەنى ئۇنىڭكى، يەنى مۇھاپىزەتچىسى، ئۇنىڭ ۋەكىلى. يەنى ئۇ ئادەم، ئۇ ئادەم ۋاكالىتەن ئىشنىڭ ھەممىنى قىلىدىغان ئادەم دېگەن گەپ بولىدىكەن. يا خازىن دېگەن مەنىدە. ئانداق بولغاندىن كېيىن، مانا ئابدۇللا ئىبن ئەمرنىڭكى بىر خازىنى، يەنى شۇ ئادەم شۇ ئابدۇللا ئىبن ئەمرنىڭ قېشىغا كېپتۇ. بۇ پارس ئىكەن، قارىغان چاغنىڭ ئۆزىدە پارس. دېگەندىن كېيىن ئابدۇللا ئىبن ئەمر بۇ خازىنغا، يەنى ئىشنى شۇ ئادەم ۋاكالىتەن قىلىدىغان ئاشۇ ئادەمگە دەپتىكى، أعطيت الرقيق قوتهم. سەن قۇللارغا قۇللارنىڭكى يېمەك ئىچمەك نەرسىنى بەردىڭمۇ؟ دەپتۇ. دېگەندىكى ئۇ ئادەم ياق دەپتۇ. ئەمدى دېيىشنىڭ ئۆزىدە بۇ گەپ قارىغان ۋاقىت ئۆزىدە توپپىتى دېيىلگەن گەپ ئەمەس. يا ئۇرۇش دەۋرى بولغاندىن كېيىن ئابدۇللا ئىبنى ئەمر ئىبن ئاس رەزىياللاھۇ تائالا مىسىرغا ۋالىي بولغان ۋاقىت، شۇ چاغنىڭ ئۆزىدە جىھاد قىلىپ، ئۇرۇش قىلىپ، ئۇ چاغدا، شۇ ھېلىقى ئولجىلارنىڭكى ئۆزىنى شۇ ئېلىپ كەلگەن ۋاقىت، ئېلىپ كەلگەن ۋاقتى بولغاندىن كېيىن، ئەمدى سورايدۇ. ئەمدى كېلىپ يا بىر كۈن، يا ئىككى كۈن مۇنداق كەلگەندىن كېيىن ئاش، يەيدىغان نەرسە يوق. شۇ ۋاقىتنىڭ ئۆزى سورىغان بولۇشى مۇمكىن. شۇنداق دېگەندىن كېيىن بۇ ئادەم قوپۇپ، ئەمدى ياق دەپتۇ. دېگەندىن كېيىن ئابدۇللا ئىبن ئەمر ئاس دېدىكى، بۇ ئەمىر شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە. سەن كەت، ماڭ. ئۇلارغا، ئۇلارنىڭكى يېمەك ئىچمەك بولغان ھەققىنىچۇ بەر. قانداق گەپ بۇ، بەرمىسەڭ قانداق بولىدۇ؟ سەن بۇنى قۇل قىلىپ ئەكەلدۇق، ئەمدى بۇنى ئولجا ئېلىپ دەپ ئۇنداق قىلساڭ بولامدۇ؟ چۈنكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېگەن، مانا يېتىدۇ بىر ئادەمگە گۇناھ قىلىش جەھەتتە، شۇكى توسۇۋالغاي ئۇ ئادەم، ئاندا بىر كىشىنىڭكى ئىگە بولىدۇ ئۇ ئادەم، ئىگە بولغان كىشىنىڭكى ئۆزىدىن، يەنى مۈلكى بوپتۇ، قۇلى بوپتۇ. قۇلى بولغان كىشىنىڭكى ئۆزىدىن توسۇۋەپتۇ نېمىنى؟ شۇ ئادەمنىڭكى يېمەك ئىچمىكىنى توسۇۋەپتۇ. يېمەك ئىچمەك قولغا ئۆتكەندىن كېيىن ئۇنى بەرمەپتۇ ۋاقتىدا، ئۈچ ۋاق ياكى بىر قانچە ۋاق ياكى سۇ ئەكەلگىنى. بەرمىگەن بولسا، مانا شۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمگە گۇناھكار ئىش شۇ بولىدۇ. گۇناھ بولىدۇ. ئۇ گۇناھنىڭكى ئۆزى يالغان گەپ قىلىش، ۋەدىدە تۇرماسلىق، زىنا قىلىش، ئوغرىلىق قىلىش ئەمەس. يەنى بىر ئادەم ئۆزى قول ئىلكىدە مۇشۇنداق قۇل بولسۇن ياكى ھايۋاناتلار بولسۇن، مانا مۇشۇ نەرسىنىڭ ئۆزىگە ئۇنىڭغا تۇشلۇق بىر نەرسە بەرمەي، ئاشۇنداق قىلسا، بۇمۇ نېمە بولىدۇ ئۇ ئادەمگە؟ گۇناھكار بولىدۇ. گۇناھ مانا ئېغىر گۇناھ بولىدۇ بۇ دېگەنتى. دېدى. يەنە بىر رىۋايەتتە، كەفا بىل مەرئى دەپ باركەن، ئانىڭدا بىر رەجۇلى دەپ. مانا يېتىدۇ بىر ئادەمگە گۇناھ قىلىش جەھەتتە، شۇكى زايا قىلىۋاتقان، يەنى ھالاك قىلىپ يوق قىلىۋاتقان، ئاندا بىر كىشىنىڭكى، مانا نېمە بولىدۇ ئۇ؟ ئاندا بىر كىشىنىڭكى يېمەك، ئىچمەك، مانا، يەيدۇ ئۇ ئادەم، شۇ ئادەمنىڭ قولىدا. يەنى شۇ ئادەمنىڭ قولىدا قۇت، قاتە يەقۇتۇ دەيدۇ. يەنى ئۇ ئادەمنىڭ ئۆزى ئا ئادەمگە يېمەك ئىچمەك بەردى دېگەن گەپ. يېمەك ئىچمەك بەرگەن ئادەمنىڭكى ئۆزى ئۇ ئادەم بېرىشى كېرەك. مانا بەرگەن ئادەمنى ئۇ ئادەم ئاشۇ يېمەك ئىچمەك بەرمەي، قانداق قىلىپ ئۆلتۈرۈۋېتىپتۇ. ئاچ ھالەتتە ئۆلتۈرۈۋېتىپتۇ. مانا، ئاچ قويۇپ ئۆلتۈرۈۋېتىپتۇ. سۇ بەرمەي ئۆلتۈرۈۋاتقان بولسا، مانا بۇ ئادەم نېمە ئۇ؟ چوڭ خاتا، چوڭ گۇناھ ئىشنى قىلغان بولىدۇ بۇ ئىسلام دىنىمىزدا. بىر ئادەمنى ئاچ قويۇش، مانا بۇ قەتئىي دۇرۇس ئەمەس. سۇسىز قويۇش، بۇ قەتئىي دۇرۇس ئەمەس. ئۇ ئۇ ئادەم جىنايەت ۋە ھاكازا بىر نەرسە ئۆتكۈزۈپ قالسىمۇ، ئۇنى ئاش قويۇپ بىر نەرسە بەرمەسلىك، ئۇنى سۇ بىر نەرسە بەرمەسلىك، شۇ ئارقىلىق ئۇنىڭدىن قورساقتىن، سۇدىن قىيناشنىڭكى ئۆزى بۇ چوڭ بىر نېمە ئىسلام دىنىمىزدا خاتا. مانا ئىسلام تارىخىدا ھېچقانداق بىر جىنايەتچى ياكى قولغا چۈشۈپ قالغان ئەسىرنىڭكى ئۆزىنى بۇنداق بىر ئىش يوق قىلغان ئەمەس. قولغا قورساقتىن قىستاپ، سۇدىن قىستاپ، ئۇنداق بىر قىلغان ئىشچۇ يوق. بۇ نەدە بولىدۇ؟ مانا دىنسىز كاپىرلارنىڭكى ئۈستىدە مانا مۇشۇ ئىشنىچۇ قىلىۋاتىدۇ. بۇ تارىخ ناھايىتى جىق. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قاچانكى ئەتسە، سىلىنىڭكى بىرىڭلار ئۈچۈن شۇ بىرىڭنىڭكى خىزمەتچىسى شۇ بىرىڭنىڭكى يېمىكىنى نېمە قىپتۇ؟ ئېتىپتۇ. سەنە، يەنى ياساپتۇ. يا لەغمەن ئېتىپتۇ، يا پولو ئېتىپتۇ دەيدۇ بىزنىڭ ئۇيغۇرچىدا. مۇشۇنداق قىلغان بولسا، ئاندىن كېيىن بۇ خىزمەتچى بۇ يېمەكنى شۇ بىرىڭغا ئەكەلگەن بولسا، ھوي، يېمەك پىشتى دەپ، ئاشۇنداق ئەكەلگەن بولسا، ۋە جەزمەن، ۋاھالۇكى، جەزمەن ئىگە بولغان بولسا بۇ خىزمەتچى شۇ يېمەكنىڭكى قىزىق ئىشلىرى ئوتىغا ۋە ئۇنىڭكى نېمىسىگە، ئىس-تۈتەكلىرىگە. يەنى ئۆزى ئوت قالاپ، قىزىتىپ، ئۇنىڭكى ئىس-تۈتەكلىرى ئۆزى قىلىپ، ئۆزى ياساپ، ئاشۇنداق قىلغان ھالەتتە، مانا ئۇ خىزمەتچى سىلىگە بىر يېمەك ئەكەلگەن بولسا، قولۇڭلار ياكى بىر كىشى، ئۇ چاغدا ئۆزى قانداق قىلىڭلار؟ فەليۇقئىدھۇ مەئەھۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە سىلەر ئۇ قۇلنىڭ ئۆزىنى ئۆزۈڭلار بىللە ئولتۇرغۇزۇڭلار. كېلىڭلار، مەكەل دەپ يېنىڭدا ئولتۇرغۇزۇڭلار. ئۇنىڭدىن كېيىن ئۇ نېمە قىلسۇن؟ شۇ بىللە سىلەر بىلەن بىللىچە يېسۇن. ماڭا مېنىڭ قۇلۇم بولغاندىكىن سەن يېمەك ئېتىشكە مۇكەللەپ. سەن ئۇ يەردە يە، بىز ما يەردە يەيمىز. سەن يا يېمە قالاپتۇ دەيدىغان ئىشچۇ بولمايدۇ مېنىڭ. بۇ ئىسلام دىنىمىز يوق. ئەمما مەئىشەت جەھەتتە مۇشۇنداق ھەددىدىن ئېشىپ كەتكەن مۇشۇنداق بىر جەمئىيەتلەرنىڭ ئۆزىدىچۇ بار. قۇللارنىڭ ئۆزى شۇنداق جاپا تارتىپ يېمەك قىلىدۇ، ئۇنىڭدىن كېيىن ئاپىرىپ ئاشۇ تېخى يېمەك بەرمەي، تېخى قالغان باكاشما ھەممە يەپ، قالغانلىرىنى قۇللارنىڭ ئۆزى قالدۇرۇپ قويىدىغان، قالدۇرۇپ تۇرىدىغان. بۇ ئەخلاق جەھەتتىن بۇ نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. قاچانكى بولسا تائام. نېمە بوپتۇ؟ مەشبۇھ بوپتۇ. يەنى ئاشۇ خىزمەتچىنىڭ ئۆزى ياساپ ئەكەلگەن ھېلىقى يېمەكنىڭكى ئۆزى مەشبۇھكەن. يەنى ھەممە ئادەمنىڭكى قولى تېگىپ، كالپۇكى تېگىپ، ئاشۇنداق قالغان بىر ھالەتتە بولۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە يەنى ئازكەن. يەنى نېمە دەيدۇ؟ مەشبۇھ دېگەن قەلىلەن. يەنى ئازكەن. يەنى جىق ئادەم يەپ، ئەتكەن يېمەك ئادەم يەتمەيدىكەن. قول ياسىغان يېمەكنىڭكى ئۆزى. ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە پەس، ئاندىن قويسۇن بۇ خىزمەتچى ئۆزىنىڭكى مانا قولىغا ئۇ يېمەكتىن بىر چىشلەم ياكى ئىككى چىشلەم نېمە قىلسۇن؟ مانا قويسۇن. ھېچ بولمىدى دېگەندە دەيدۇ. ئەمدى مەشبۇھ دېگەن شەپەھە يەشبۇھ دېگەن، ئاغزىدا نېمە قىلدى دېگەن گەپ، ئاغزىدا قىلدى دېگەن گەپنىڭكى ئۆزى، ئاغزىدا گەپ قىلىنغان دېگەن گەپ، يەنى ئاش يېمەكنىڭ ئۆزى يېيىلىپ ئاز قېپتۇ. ئاز قالغان ۋاقىت قەلىل دېگەن ئۇنىڭكى تەپسىرى. مانا ئاشتاقكەن، ئۇ يېمەك يەتمەيدىكەن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھېچ بولمىدى بىر ئىككى چىشلەم مانا يېسۇن. بۇ ئىسلام دىنىمىزنىڭكى مانا بۇ قولى بىلەن مانا قولچىسىنىڭكى ئوتتۇرىسىدىكى ھەق ھوقۇق چېمىلىمىچۇ مانا بۇ دەيدۇ. ئابدۇللا ئىبن ئەمر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. جەزمەن قۇل قاچانكى سەمىمىي بولسا ئۇ قۇل ئۆزى ئۈچۈن. سەمىمىي بوپتۇ. ئەمدى نەسەھە يەنسەھۇ نۇسھ، يەنى دەپ ئاتىلىدۇ. بۇ نېمە؟ ئەسلى خالىس دېگەن گەپ. بىر نەرسە ناھايىتى ساپ، پاكىز، خالىس بولسا، ئۇنى نېمە دەيدۇ ئەرەبچىدە؟ نەسەھە دەيدۇ. نەسىھەت قىلدى دېگەن گەپ شۇ. ئانداق بولغاندىن كېيىن خالىس بولغاندا سەمىمىي بولسا، يەنى ئۇ قۇل ئۆزى خوجىسىغا سەمىمىي بوپتۇ. سەمىمىي بوپتۇكى، ھېچقانداق ۋاقىتتا ئۇنى خىيانەت قىلماپتۇ. نېمە دېسە، 100% ئۇ ئادەم شۇ قۇلنىڭكى مانا ۋەزىپىسىنى ئۆتەپ، ئاشۇنداق بىر ئىشچۇ قىپتۇ. ۋە ئۇ ئادەم يەنە شۇنىڭ بىلەن بىرلىكتە بۇ قۇل ئاللاغا ئىبادەت قىلىشنى ئەڭ چىرايلىق بىر شەكىلدە قىپتۇ. ئۇنىڭ ئۈچۈن ئۆتكۈزۈۋاتماپتۇ. مەن خوجامغا، مېنىڭكى خوجامغا خىزمەت قىلىمەن دەپ، ئاللاغا ئىبادەت قىلىش بولغان بەش ۋاق ناماز ۋە ئۇنىڭدىن باشقا روزا دېگەندەك مۇنداق زىكىر تەسبىھ دېگەندەك ئىبادەتنى، يەنى ئۇ ئادەم ناھايىتى بىر ياخشى شەكىلدە قىلغان بولسا، مانا شۇ قۇل ئۈچۈن باردۇر، بۇ قۇلنىڭكى ئەجرى ئىككى قاتا بولىدۇ. ئىككى ئەجىر بولىدۇ. باشقا ئادەمگە بىر ساۋاب بولغان بولسا، مانا، نورمال بىر ئادەمگە. ئەمما ما قۇلغا خوجىسىنىڭكى ھەم ئاللانىڭ خىزمىتىنى مۇشۇنداق قىلغان بولسا، ئۇنىڭغا قانچە بولىدۇ؟ ئىككى ئەجىرچۇ بولىدۇ، دېدى، دەيدۇ. ئانداق بولغاندىكىن قۇل بولغان ئادەمنىڭكى ئۆزىمۇ، خىزمەتچى بولغان ئادەمنىڭكى ئۆزىمۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە خىيانەت قىلماي، ئاشۇنداق قىلىپ، مانا ئۇنىڭ خىزمىتىنى قىلىپ، ئۇنىڭدىكى ئاللا بۇيرۇغان ئىبادەت قىلسا، مانا مۇشۇنداق ساۋابچۇ بولىدۇ، دەيدۇ ئەمدى. مۇنداق ئىش ئەمدى. ماڭا ئۇ خىزمەت قىلسا دېگەن گەپچۇ بولمايدۇ. بۇ ئەمدى قۇللارغا قارىتىلغان گەپ. ھەم شۇنىڭدەك ھازىرقى ئىشچىلارغا، خىزمەتچىلەرگە قارىتىلغان گەپمۇچۇ بولىدۇ. ئەگەر ئىشچىلار، مۇشۇنداق خىزمەتچىلەر ئۆز ئىشلىگەن ئىش يېرىنىڭكى ئۆزىدە شۇ ئىش بەرگەن شۇ نېمىنىڭكى پاترون ياكى ئۇ خوجايىننىڭكى ئۆزىگە بۇ ئادەم سەمىمىي بوپتۇ. ئۇنى ھېچقانداق ئاشۇ خىزمىتىنى دېيىشكەن شۇ يۈز قىپتۇ. مانا بۇ ھېلىقى نېمىنىڭكى ئۆزى خوجايىن، مەن كۆرمىگەن ۋاقىت ئانداق قىلىمەن، كۆرگەن مانداق دېمەپتۇ. بار يوق ۋاقىت ئۆزىدە مانا تاپشۇرغان مالنى ئۆز جايىدا ساقلاپ، نېمە دېسە ئاشۇنداق قىلىپ، مانا دېگەن ۋاقتىدا ئىشلەپ، ئاشۇنداق قىلىپ بېرىپتۇ. قىلىش بىلەن بىرلىكتە بۇ ئادەم ئاندىن كېيىن ئاللاغا قىلغان ئىبادەت توغرا قىپتۇ. مانا مۇشۇنداق قىلسا، مانا بۇ ئادەمگە نېمە بولىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ مانا ئىككى ساۋاب بولىدۇ. ئەمدى بۇ قۇل ئەمدى، ما ھەدىس دېگىنى. ئەمما ھازىر بۇ قۇل ئەمەس، قۇل بولمىسا بۇ ئىشچى. ئىشچىمۇ مۇشۇنداق كىرىشى مۇمكىن ئەمدى. ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا بۇ ئىشلەتكەن ئادەم كۆرمىدى دەپ ئاشۇنداق خىيانەت قىلغان ئىش ناھايىتى جىق. بۇ ئەسلى خىيانەت، بۇ بولمايدۇ بۇ. ئىشچى بىلەن ئىش بەرگەن ئادەمنىڭكى ئىككىسىنىڭكى ئوتتۇرىسى ھەق-ھوقۇق مانا مۇشۇنداق بولۇشى كېرەك. مانا مۇشۇنداق بولۇپ، ئۇ چاغ نېمە دېگەن بولسا شۇ بويىچە قىلىش كېرەك. بۇ مۇئمىن مۇسۇلماننىڭكى مانا ئەخلاقىچۇ مۇشۇ بولىدۇ. مەن مانى دېيىشكەنتىم، ما ئاۋا كۆرمىدى ياكى يوقكەن دەپ، ئۇ بىر نەرسە ئېلىۋېلىشقا قەتئىي ھارام. مانا ئۆزىنىڭكى دېيىشكەن ئىش ھەققىنى بەرمەسلىكى ئۆزى، قىلىپ بەرمەسلىكى ئۆزى بۇ بىر ئۇ ئادەمگە نىسبەتەن نېمە بولىدۇ؟ خىيانەت بولىدۇ، ھارام بولىدۇ. ئىشلىگەن ۋاقتىمىزدا رەسمىي سەمىمىي، رەسمىي توغرا بىر شەكىلدە ئىشلەش كېرەك. يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، نىئمە، ئەجەبمۇ ياخشى ئانداق بىر نېمەسىكى قۇل ئۈچۈن ئىدى. قۇل ئۈچۈن بولغان نەرسە ئەجەبمۇ ياخشى ئۇ ئىش بولىدۇ، دېدى. ئەمدى نىئمە دېگەن نېمە؟ ئەپئال مەد ۋە زەم. ما دېگەن نېمە؟ ئۇنىڭكى ئىسمىسى تەنكىر شەيئەن مەنىسىدە. لىل مەملۇك جار مەجرۇر مۇتەئەللىققا مەھزۇپ بولغان بولىدۇ. ئەن ئۇنىڭكى مەخسۇس بىل مەدى بولغان بولىدۇ. يەنى ئەسلى نىئمە دېگەن گەپ. نىئمە بولۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ مىمنى مىمنىڭ ئىچىگە كىرگۈزۈپ، نىئمە ما دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن مىمنى مىمنىڭ ئىچىگە كىرگۈزۈپ، ئادەمگە زىرنى بېرىپ، ئېيىنغا ياكى نەئمە ياكى نىئمە دەپ ئوقۇلىدۇ. بۇنداق ئوقۇش ئەمدى بۇ. ئەجەبمۇ ياخشى، ئانداق بىر نېمە قۇل ئۈچۈن ئىدى. يەنى قانداق ياخشى دېسە، يەنى مانا تولۇق ۋاپا قىلىدۇ، ۋاپا قىلىپ بېرىدۇ. شۇ كىشىگە ئاللا تائالا ئۆزىنىڭكى رەببىگە ئىبادەت قىلىشنى گۈزەل قىلىشىنى ۋە ئۆزىنىڭكى سەييىدىگە مانا بويسۇنۇشنى گۈزەل قىلىشىنى ئاللا تائالا ئۇ ئادەمگە نېمە قىلىپ بېرىدۇ؟ تولۇق قىلىپ بېرىدۇ. يەنى تولۇق قىلىپ بېرىپ، مانا ئاشۇنداق، مانا، ئۆزىنىڭ خوجىسىنىڭ خىزمىتى تولۇق قىلىدىغان، خىيانەت قىلمايدىغان، مانا سەمىمىيەتسىز قىلمايدىغان، ئۇنداق يەنە قارا نىيەتلىك قىلمايدىغان. شۇنىڭ بىلەن بىرلىكتە ئاللاغا ئىبادەت قىلىش ناھايىتى نېمە قىپتۇ؟ ئوبدان قىپتۇ. جايىدا ئوقۇپتۇ نامازنى. مانا مۇشۇنداق قىلغان بولسا، مانا بۇ كىشى دېگەن ئاجايىپ ياخشى كىشى ئەمەسمۇ، ماشائاللا. ئەڭ ياخشى كاتتا بولىدۇ ئەمەسمۇ؟ دەيدۇ. نىئمە لەھۇ، يەنى تەكىت. ئەجەبمۇ ياخشى مۇشۇنداق بولغان بولسا، ئاللا شۇنداق بىر قۇلغا يا شۇنداق بىر خىزمەتچىگە مانا ئاشۇنداق مۇۋەپپەق قىپتۇ. تولۇق قىلىدىغانغا بىر شارائىت قىلىپ بېرىپتۇ. بۇنىڭ ئۈچۈن قانداق قىلىش كېرەك؟ ئاشۇنداق ئادەملەر ئاللادىن تىلەش كېرەك. ئاللا ئۇ ئادەم قىلىپ بەرمىسە قانداق بولىدۇ ئاندىن؟ ئىش ۋە يەنىكى ئۆزىنى ئاشۇنداق ناچار ئادەم قولىغا چۈشۈپ قالسا، ناماز ئوقۇيالمايدۇ، ھېچقانداق قىلالمايدۇ. ئۇنىڭغا ئەمەس ئەمدى. ئەمدى بىزنىڭ قولىمىز بولمىغان ئاللاغا، مانا ھەر ئىش ئاللانىڭ قولىدا بولغاندىن كېيىن بىز دۇئا قىلىپ، تەۋەككۈل قىلىپ، ئاندىن چىقىشىمىز كېرەك. مانا مۇشۇنداق قىلىپ بەرسە دەيدۇ. بۇمۇ ئاللانىڭ نېمىسى ئۇ؟ ئۇ ئادەم قىلغان چوڭ بىر ئىنئامى. جەرىر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى. جەرىر دېدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قاچانكى قېچىپ كەتسە بىر قۇل، قۇل قېچىپ كېتىپتۇ. قوبۇل قىلمايدۇ بۇ قۇل ئۈچۈن ھېچقانداق بىر نېمە. نى پەرز، نى سۈننەت. يەنە بىر رىۋايەتتە ئەبۇ جەرىردىن، دېدى جەرىر، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، قانداق بىر قۇل قېچىپ كەتسە، ئۆزىنىڭكى خوجىسىدىن قېچىپ كېتىپتۇ. قېچىپ كەتكەن بولسا، پەس جەزمەن بىزار بولغان بولدى بۇ ئادەمدىن، يەنى، پاكىز بولغان بولدى بۇ ئادەمنى زىممەت، زىممەتۇل ئىسلام. ئىسلامنىڭ نېمىسى؟ ئەھدى. يەنى ئىسلامنىڭكى ئۇ ئادەم مۇسۇلمان بولغاندىن كېيىن ئۇنىڭغا بەرگەن بىر نېمىسى بار، ۋەدىسى بار. ئۇ قانداق قىلىش؟ ئۇنى ئۇرماسلىق، ئەنە يۇقىرىدا دېگەندەك، ئۇنى تىللىماسلىق، مانا يېمەك ئىچمەكنى بېرىش، تۇرالغۇ جاينى بېرىش، كۈچى يەتمەيدىغان ئىشقىچۇ بۇيرۇماسلىق دېگەندەك ئاشۇنداق نېمە بار، ھەققى بار ئىسلام بەرگەن. مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئادەم قاچىپ كېتىپتۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە قاچىپ كەتكەندىكىن خوجىسىغا بويسۇنماي، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئەھدى، بۇ ۋەدىنىڭ ئۆزى يوق ئۇ ئادەمدە. ئۇنىڭدىن كېيىن، ئۇرامدۇ، تىللامدۇ، ئۇ چاغدا قىلسا مانا ئۇ دۇرۇسچۇ بولىدۇ، دېدى، دەيدۇ ئەمدى. يەنە بىر رىۋايەتتە مانا جەرىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، قانداق بىر قۇل قېچىپ كەتسە، مانا ئۆزىنىڭكى مەۋلالىرىدىن، ئۆزىنىڭ خوجايىنلىرىدىن نېمە قىلىپ قېچىپ كېتىپتۇ. قېچىپ كەتكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا بىر جەزمەن كاپىر بولۇپ كەتتى ئۇ ئادەم دەيدۇ. كاپىر بولۇپ كېتىپ، كاپىر بولۇپ كېتىدۇ، ھەتتاكى ئۇ ئادەم شۇ خوجىلىرىغا نېمە قىلغان؟ قايتقان. قايتقانغا قەدەر بۇ ئادەم نېمە بولۇپ كەتتى؟ كاپىر بولۇپ كەتتى، دېدى، دەيدۇ. بۇ زاھىر. ئەمدى بىر خوجىنى، بىر قۇلنىڭ ئۆزى، ئاش خوجىسىنىڭ قېشىدا تۇرماي قېچىپ كەتكەن بولسا، بۇ زاھىردا كاپىر بولۇپ كەتتى دېگەن گەپ. دىندىن چىقىپ كەتتى دېگەن گەپ. ئەمدى بۇ زاھىر مۇشۇنداق بولىدۇ، لېكىن بۇنداقچۇ ئەمەس. بىر ئادەم گۇناھ كەبىرە، ئەسلى قېچىپ كېتىشنىڭ ئۆزى گۇناھ كەبىرە. گۇناھ كەبىرە قىلغاننىڭ ئۆزى ئىسلام دىنىدىن چىقىپ كەتمەيدۇ. يەنى بۇ ئادەم، ئەگەر ئاشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بار دېگىنى، كاپىر بولۇپ كەتتى دېگىنى، ئەگەر ئاش قۇل بولغان بولسا، قۇلنىڭكى ئاش خوجىسىنىڭ ئۆزى تۇرۇشنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ ۋاجىپ. تۇرۇشى كېرەك. ئۇ ئادەم مۈلكى بولغاندا قاچماسلىقى كېرەك. قېچىشنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ ھارام. ھارام بولغاندىكىن بۇ ئادەم ئۇنى ئۇقۇپ تۇرۇپ، بىلىپ تۇرۇپ، ئۇ ئادەم نېمىتى، مەن ھۆرلۈكىدە ئالىمەنغۇ دەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم قېچىپ كەتكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ھالالنى ھارام سانىغان بولىدۇ، ئۇ چاغدا كاپىر بولۇپ كېتىدۇ. يەنى بۇ يەر دېيىلگەن گەپ. ياكى بولمايدۇ. ئەگەر ئاشۇنداق، ئاشۇ خوجايىنلىرى قېچىپ كەتكەن بولسا بۇ ئادەم، ئۇ چاغنىڭ ئۆزىدە كۇپران نېمەت قىلغان بولىدۇ. مەن كۇپران نېمەت نېمە؟ ئۇ ئادەمگە خوجايىن نېمەتنى بېرىپ تۇرتتى. يېمەك، ئىچمەك، كىيىم-كېچەك، ھەممىنى ياخشى مۇئامىلە، ئەخلاق سۆزلەر، ھەممىنى بېرىپ تۇرغان بولسىمۇ، شۇنىڭكى قارشىلىق بۇ ئادەم ماقۇل دەپ، نېمىسى ماقۇل قىلماي، ئۇنىڭغا تۇزكورلۇق قىلىپ چۇ قىلغان بولدى دېگەن نېمىدە بولىدۇ؟ مەنىدە چۇ بولىدۇ. يەنە بىر مەنە. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ ھۇرەيرە، ئەبۇ ھۇرەيرە، دېدى ئەبۇ ھۇرەيرە. ئاڭلىدىم مەن ئەبۇل قاسىم ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. بىر ئادەمكى مانا بۆھتان چاپلىغان، قارا چاپلىغان بولسا، ئۇ ئادەم ئۆزىنىڭكى مەملۇكىغا نېمە قىپتۇ؟ قارا چاپلاپتۇ. ۋاھالۇكى بۇ مەملۇك، مانا بۇ ئادەم دېگەن نەرسىدىن نېمە ئىكەن؟ پاككەن. ئۆزىنىڭكى قولىنى نېمە دەپتۇ؟ ۋاي، پاھىشۋاز ياكى زانىي يا بىر نەرسە دەپ تىللاپتۇ. لېكىن ئۇ قۇل ئۇنداق ئىشنى چۇ قىلماپتۇ. قىلمىغان بولسا، ئۇ چاغدا مانا جىلد ئۇرۇلىدۇ بۇ ئادەمگە قىيامەت كۈنى. قىيامەت كۈنى نېمە قىلىدۇ؟ دۇنيا بارغان ۋاقتىدا ما دۇنيا قىلمايدۇ. چۈنكى بۇ خوجا بولغاندىن كېيىن، ئۆزى قۇل بولغاندىن كېيىن، ئاشۇنداق ۋاي جالاپنىڭ بالىسى دەپ، نەئۇزۇبىللا. مانا ئاشۇنداق قىلىپ، پاھىشۋاز، ئاشۇنداق ئوغرى دەپ، ئاشۇنداق تىللاپ، ئاغزى يامانلىق قىلىپ، ئاشۇنداق قىلغان بولسا، بۇ ئاغزى يامانلىق قىلغاندىن كېيىن، ئاشۇنداق دېگەنلىك بۇنىڭ ئىسپات كېرەك. ئۇ بىر ئىنسان، ئۇنىڭ ھۆرمىتى بار. ئەگەر ئۇ ئادەم ئىسپاتلىسا، ئىسپاتلىنىپ بولمىسا، ئۇ ئادەم ئەسلى قانۇن بويىچە دەر ئۇرىدىغان گەپ. ئەمدى بۇ دەر، ئەمدى بۇ ئادەمنىڭ قۇلى بولغاندىكىن ئۇرۇلمايدۇ بۇ دۇنيادا. ئۇنداق بولغاندىكىن بۇ ئادەمنىڭ دەرىنى قىيامەت كۈنىچە ئۇرۇلىدۇ. ئانداق بولغاندىكىن مانا بۇ قۇلنىڭ ئۆزىنى تىللاپ، ھاقارەتلەپ قىلىشنىڭ ئۆزى نېمە ئەمەس ئۇ؟ توغرىچۇ ئەمەس دەيدۇ ئەمدى. لېكىن شۇكى بولغاي بۇ قۇل نېمەس ئوخشاشكى دېدى ئۇ ئادەم. ئاش خوجا بولغان ئادەم دېگەندەك بولسا، ئۇ چاغ ئۇرۇلمايدۇ. بولمىسا نېمە قىلىدۇ؟ ئۇرۇلىدۇ دېدى. ھەتتاكى تىللاشقىمۇچۇ بولمايدۇ. قۇل بولغان ئادەم، ئۆزىنىڭ قۇلىنى. ئۇنداق بولغاندىكىن ھۆر ئادەملەر بىر-بىرسى تىللاشچۇ، بىر-بىرسى كەمسىتىش، بىر-بىرسى بۆھتان چاپلاش، ھاقارەتلەش، تىللاشنىڭ ئۆزى قەتئىي نېمە ئەمەس؟ مانا توغرا ئەمەس ئىسلام دىنىمىزدا. بۇ ھارام. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى، ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. بىر ئادەمكى ئۇرغان بولسا، ئۇ ئادەم ئۆزى ئۈچۈن بولغان بىر غۇلامنى، بىر قۇلنى ئۇرۇپتۇ. بىر ئۇرۇپتۇ. نېمىشقا دېسە، بىر ھەددىنى دەپ، يەنى ھەد جەھىتىدىكى ئۇ قۇل ئۇنى كەلتۈرمەپتىكەن ئۇ ھەددىنى. يەنى ھەد ئۇرغۇدەك بىر قۇل ئىشنى چۈ قىلماي تۇرۇپ، مەن بۇنى ھەد ئۇردۇم، ئەدىپىنى بەردىم بۇنىڭغا، ئەدەپلەپ قويدۇم دەپ، ئاشۇنداق ئۇرغان بولسا، ياكى ئۇ ئادەم شۇ قۇلنى كاشاتلاپتۇ مۇشۇ بىلەن، شاپىلاق بىلەن، گەدەنگە نەچچىنى ئۇرىمەن دەپ ئۇرۇپتۇ. ئۇرغان بولسا، بۇ ئادەم مېنىڭ ئاشۇنداق قىلغان ئۆزى بۇ نېمە ئۇ؟ گۇناھكار. گۇناھ ئۆتكەزگەن بولىدۇ، بىكارسى، بىكاردىن. ئەمما بۇ ئادەم ئوغرىلىق قىپتۇ قۇلى. مەسىلەن، ئايالغا يا قىز بالىغا ياكى مۇنداق، مۇنداق گەپ قىلىپ يا بىر مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغدا ئوغرىلىق قىلغان بولسا ياكى ئىشنى دېگەندەك قىلمىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ھەقلىق. مانا مۇشۇنداق قىلغان بولسا، يا گۇناھ ئۇ چاغ توغرا بولىدۇ. ئەمما ئۇنداق قىلمايلا ئاشۇنداق، ئۇرۇپ ئاشۇنداق قىلغان بولسا، كاشاتلاپ ئاشۇنداق قىلغان بولسا، بۇ گۇناھ بولغان بولىدۇ. ئۇرۇشقا بولمايدۇ مانا. بۇ گۇناھ. ئەمدى بۇ گۇناھنىڭ كاپپارىتى قانداق بولىدۇ؟ جەزمەن بۇ گۇناھنىڭكى مانا كاپپارىتى شۇكى، ئازاد قىلىۋاتقان بۇ ئادەم بۇ قۇلنى. ئاشۇ قۇللۇقتىن ھۆرلۈككە ئەچىقىش، ئاندىن كېيىن بۇ ئادەمنىڭكى ئاشۇنداق سەۋەبسىز ئۇرغانلىق ۋە كاشاتلىغانلىقنىڭكى جازاسى ئۇنىڭدىكىچۇ يوقايدۇ. بولمىسا، ئۇ ئادەم گەدىنىچۇ بولىدۇ دەيدۇ. يەنى دېمەك، ئاشۇنداق قۇللارنى ئۇرۇشنىڭكى ئۆزىمۇ چوڭ بىر نېمە ئۇ؟ خاتا. مانا ئىسلام دىنىمىز قۇلنى، مانا ھەتتا قۇلنى ئۇرۇشقا بولمايدۇ، ھەتتا نورمال ئادەمنى ئۇرۇشقا بولمايدۇ، مانا ھارام. ھازىر قاراپ باقساق، ئىسلام دىنى مۇسۇلمان بولمىغان يەردىكى كاپىرلارغا قارىساق، ئادەمنىڭكى، ئىنساننىڭ ئەقىلگە يەتمىگەن دەرىجىدە ئاشۇنداق مانا ئۇرۇپ، قىيىن قىستاق قىلىپ ئاشۇنداق قىلىدۇ. بۇ ھايۋانلار. بۇ ئىنسان نېسىبىدىن ئالمىغانلار ئەمدى. بۇ ئىنسانلىق دېگىلى بولمايدۇ ئەمدى. ئەبى مەسئۇد ئەل ئەنسارى رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئۇلار مەسئۇد. بىر مەن ئۇرۇۋاتىتتىم، مەن ئۈچۈن بولغان بىر غۇلامنى ئۇرۇۋاتىتتىم. ئاڭلىدىم مەن، مېنىڭ ئارقامدا بىر ئاۋازنى ئاڭلىدىم. بىلگىن، نېمە دېگەن ئاۋازنى؟ بىلگىن، ھەي ئەبا مەسئۇد، لەللاھۇ. جەزمەن ئاللا تائالا كۈچ يەتكۈزۈشراقتۇر ساڭا. سەندىن ئۇ قۇلغا. سېنىڭكى ھازىر قۇلغا كۈچۈڭ يېتىپتۇ. ئۇنىڭدىن ئۆتە ساڭا ئاللا تائالانىڭكى ساڭا نېمە قىلىدۇ؟ كۈچ يېتىدۇ. ئۇنداق قىلما دەپتۇ. دېگەندىكى شۇنداقلا قارىدىم، قارىسام ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىكەن. دېدىم مەن، يا رەسۇلاللا، كۆردۈڭمۇ ساھابە دېگەننى. نېمىشقا مېنىڭ قۇلۇم بولغان، مانا شۇنداق قىلمىدىم، ئۇردۇم دېمەيدۇ، دېمەيدۇ. دېمەيلا. شۇڭا نېمە دەپتۇ ئۇ زات؟ شۇنداقلا قاراپ، يا رەسۇلاللا، مەن بۇ ئاللا رىزالىقى ئۈچۈن مېنى ئازاد دەپتۇ. مېنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق ھۆرمەت، مۇشۇنداق جان پىدالىق قىلغانلىقى ئۈچۈن، مېنى مۇشۇنىڭكى قولىدا ئاللا تائالا ئىسلام دىنىمىزنى كۈنىمىزگە كەلگۈچە نېمە قىلغان؟ مۇشۇ ئادەمنىڭ قولىدا ئۈچۈن قىلغان. ساھابە دېگەن مۇنداق كىشىلەر. شۇنىڭغا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەما لەۋ لەم تەپئەل. ئاگاۋال، ئەگەر مۇشۇ ئىشنى ئازاد قىلىش دېگەن ئىشنى سەن قىلمىغان بولساڭ ئىدى، سېنى دوزاخ نېمە قىلاتتى؟ كۆيدۈرتتى. لەپەھە، لەپەھ دەيدۇ. ياكى ساڭا ئوت نېمە قىلاتتى؟ سىلايتتى. يەنى ئوت كۆيدۈرۈپ، مانا مۇشۇنداق قىلاتتى، دېدى، دېدى. يەنى دېمەك، قۇلنى بىكاردىن بىكار ھەقسىز ئۇرۇشنىڭكى ئۆزى. بۇ قەتئىي نېمە ئەمەس، دوزاخقا كىرىشكە سەۋەب بولىدۇ. ئەمما نورمال بىر ئىنسانلارنى شۇ ھۆر بولغان ھۆرنى شۇنداق ئۇرۇشچۇ، بىكاردىن بىكار ئۇرۇپ تىللاپ، ھە؟ مۇشۇنداق قىلىش بۇ قانداق بولۇپ ئىسلام دىنىمىزدىكى قايسى روھقا مەن مۇسۇلمان، مۇئمىن دېگەن ئادەم قايسى ئاساسقا مۇشۇنداق بىر-بىرسىنى ئۇرىدىغان، تىللايدىغان، ھاقارەتلەيدىغان، ھەتتاكى ئايالىنى، ھەتتاكى بالا-ۋاقىسىنى نېمىگە ئاساسەن مۇشۇنداق قىلىدۇ؟ بۇ قەتئىي نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. ئىككىنچى پەسىل. ئەمر ئىبن شۇئەيبتىن رىۋايەت قىلىندى. بۇ ئادەم ئۆزىنىڭكى، يەنى دادىسىدىن، رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپكى، جەزمەن بىر ئادەم كەلدى، بۇ ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قېشىغا كەلدى. كېلىپ دېدىكى ئۇ ئادەم، جەزمەن مەن ئۈچۈن بىر مۇنچە مال بار. مەن ئۈچۈن بىر مال بار. ۋە جەزمەن مېنىڭ ئاتام، بۇ مېنىڭ مېلىمغا موھتاج. ھازىر مېنى ياشىنىپ قالدى، قولىدا ئېلىپ بىر نەرسە يوق. ئۆزى ئىشلەپ تاپقۇدەك. ئاندىن ئۇنىڭدىن كېيىن مېنىڭ ئاتام مۇشۇ يەردە موھتاج بۇ مالغا، قانداق قىلىمەن؟ دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ئەنتە ۋە مالۇكە لىۋەلەدىكە. سەن ۋە سېنىڭ مېلىڭ سېنىڭ ئاتاڭ ئۈچۈندۇر. تېخى مېلىڭغۇ، سەن تېخى مېلىڭ ئايالدا تۇرسۇن، ئۆزەڭ سەن ئاتاڭنىڭكى ئۇ، ئاتاڭنىڭ مۈلكى سەن. شۇنىڭدەك سەن تاپقان مېنىڭ دەۋاتقان مېلىڭمۇ يەنە ئاتاڭنىڭكى. چۈنكى سېنىڭكى بالىلىرىڭلار، سېنىڭكى كەسپىڭنىڭ ئىچىدىكى ئەڭ ياخشى كەسىپ، كەسىپ تاپقان نەرسە نېمە ئۇ؟ مانا بالىلىرىڭلار دەيدۇ. مانا بالىنىڭ ئۆزىمۇ، مەسىلەن، كەسىپ قانداق تاپىمىز، پۇل تاپىمىز، ئۇ ئىش قىلىپ، بۇ ئىش قىلىمىز. ئەمما بالىمۇ شۇ ئاتا-ئانىدىكى نېمىسى ئۇ كەسپى، ئەڭ ھالال بولغان، پاكىز بولغان نەرسىنىڭ قاتارىدىن. ئانداق بولغاندىن كېيىن يەنە دەيدۇ، ئەي ئىنسانلار، سېنىڭكى بالىلىرىڭنىڭكى كەسپىدىن. سېنىڭ بالىلىرىڭ كەسىپ قىلىپ ئىشلەپ، ئاشتاق تاپقان، تىجارەت قىلىپ تاپقان پۇلنىڭ ئۆزىدىن مەلۇم بىر قىسمى ئۆزۈڭ ئېھتىياج يەتكۈدەك، مېنى دېگەن تەپىز يەنە ئېھتىياج يەتكۈدەك مىقداردا نېمە قىلىڭلار، يەڭلار. دېدى، دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەبۇ داۋۇد، ئىبن ماجە رەھىمەھۇمۇللا نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى. ئەمدى ئانداق بولغاندىن كېيىن ئاتا-ئانىنىڭكى ئۆزىنى، بالىنىڭكى ئۆزى ئاشتاق بولۇپمۇ موھتاج بولۇپ قالغان ۋاقىت ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ بالىنى بېقىش ۋاجىپ. ئەگەر بۇ ئاتا-ئانا بولغان ئادەم ئۇ بالا ۋاقسا پۇلنى بەرگىلى ئۇنىماپتۇ. نەپقە بەرگىلى ئۇنىمىغان بولسا، ئېھتىياجى تۇرۇپتۇ، ئاغرىپ قېپتۇ ياكى ئىشلىيەلمەيدىكەن، ياشىنىپ قېپتۇ. مۇشۇنداق تۇرغۇن بۇ ئادەمنىڭ ئۆزى ئۇ بالىنىڭكى مۈلكىنى ئېلىپ، يېۋالسا، ئۇ چاغدا ئۆزى ئوغرىلاپ دەيدۇ، ئوغرىلاپ قىلمايدۇ، ئۆزىنىڭ مۈلكى بولغاندىكىن. ئاشۇنداق يېسە، ئۇ چاغدا دۇرۇس بولۇۋېرىدۇ. ئۇ چاغدا ئۆزى نېمە بولىدۇ؟ دۇرۇس بولىدۇ، ئىسلام دىنىمىز ماۋۇ مانا. ئۇ مېنىڭكى 18 ياش توشتۇم، قانداق قىلساڭ مەيلى دەيدىغان، مانا كاپىرلارنىڭكى، ئىسلام دىنىنىڭكى دۈشمەنلىرىنىڭكى ئۇنداق پەلسەپىسى يوق ئىسلام دىنىمىزدا. چۈنكى بۇ بالا دېگەن ئەگەر ئاتا-ئانا بولمىسا، شۇ كەسىپ قىلىپ مەن خوتۇن ئالدىم دەپ، مانا ئاشۇ ئايالنى ئالىدۇ، ئايال كىشى ئاندىن تېگىدۇ، تېگىپ ئاندىن ئۆي تۇتىدۇ. مۇشۇنداق ھەرىكەتتىن ئىبارەت بولغان ئاندىكى بۇ بالىنىڭ بۇنىڭ نەتىجىسى بۇ بالا تۇغۇلىدۇ. بۇ كەسىپ دېگەن شۇ. ئۇنداق بولغاندىكىن بالا شۇنىڭ تۇغۇلغاندىكىن ئۇ بالا دېگەن ئۆزى تېخى ئاتا-ئانىنىڭ ئۆزى بولىدۇ. كەسىپ ماڭنىڭ ئىچى ئەڭ ياخشى. مۇنداق چۈشەندۈرىدۇ ئىسلام دىنىمىز. مانا مۇشۇنداق تەلىم-تەربىيە ئېلىپ بارساق، مانا بالىلىرىمىزغا، ئىنشائاللا، مانا ئۇنداق ھازىرقى ئاتا-ئانىسى ياشانغان تاشلىۋاتىدىغان، ئاتا-ئانا نارازى قىلىدىغان ئۇنداق ئاڭچۇ بولمايدۇ. قاقشايدىغان ئىش بولمايمىز. بۇ گەپنى ئاڭلىمىسا، ئۇنداق بالا قانداق بولىدۇ ئاندىن ئوقۇتىمەن دەپ، ۋە كىشى ئوقۇتىمەن دەپ ئوقۇتۇۋەرسەك، ئۇ چاغدا ئۆزى بۇنى بىلمىسە، بىلمىگەنلىكتىن چىقىدۇ، قىلىدۇ ھەممە ئىشنى. ھازىر دۇنيادا ھازىر مانا ئاتا-ئانىنى قېرىغان ۋاقتى ئۆزىدە ئۇ يەر بۇ يەرگە ئاپىرىپ قويۇپ قويۇشنىڭ ئۆزى مانا بۇ سەۋەبتىن بولىدۇ. بىلمىگەنلىكتىن. يەنە ئەمر ئىبن شۇئەيبتىن رىۋايەت قىلدى، بۇ ئادەم ئۆزىنىڭ ئاتىسى، ئاتىسى دادىسىدىن. شۇنداق دەپ جەزمەن بىر ئادەم كەلدى، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قېشىغا كېلىپ دېدىكى، جەزمەن مەن بىر كەمبەغەلكى، مەن ئۈچۈن ھېچقانداق بىر نەرسە يوق. مېنىڭ ھېچقانداق بىر نەرسە يوق، بىر كەمبەغەل بىر ئادەم. لېكىن مېنىڭچە، مەن ئۈچۈن بار بىر يېتىم بالا بار. مەن ئۇنى باقىمەن، قالايمەن. مۇشۇنداق. دېگەن قانداق قىلىمەن؟ ئەمدى ئۇنىڭ بىر نەرسىسى يوقكەن، يېتىم بالىنىڭ بىر نەرسىسى باركەن. دېگەندە پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، كۇل مىن مالى يەتىمىكە غەيرى مۇسرىپىن ۋەلا مۇبادىرىن ۋەلا مۇتەئەسسىلىن. يېگىن سەن يېتىمنىڭكى، ئاشۇ سېنىڭ قولۇڭدا بار يېتىمنىڭكى مالىنىڭكى پۇلى بولغان بولسا، سەن بۇنىڭدىن ئىسراپ قىلمىغان ھالەتتە. يەنى ھەددىدىن زىيادە يېۋالما. ۋە مۇبادىرە ئالدىرمىغان ھالەتتە. يەنى ئالدىرماي، يەنى بۇ بولغۇچە مەن يەيمەن دەپ ئۇنداق قىلماي، سېنىڭ ئېھتىياجىڭ بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە. ۋەلا مۇتەئەسسىل، يەنى مال يىغىمەن. مال يېتىمنىڭ بالىنى مېنىڭكى ئۆزىنى مەن يىغىۋالايمەن مالنى. بۇ مال يىغىش ئارقىلىق بۇ بىلمىگەندىن كېيىن، ئۇ ئېۋەلىپ، ئىشلەتتىم، ئىشلەتتىم دەپ، پۇل يىغىۋالاي، پۇل تېپىۋالاي دېمەستىن، يېسەڭ نېمە قىلىدۇ ئۇ؟ بولىدۇ. بولمىسا شۇ بولمايدۇ دەيدۇ ئەمدى. يەنى مۇسرىپ دېگەن ئىسراپ قىلماستىن. يەنى ئىسراپ ھەددىدىن زىيادە قانچىلىك بولغان بولسا يېگۈڭ كەلسە شۇنى يە. بالىغىمۇ شۇنى بەر. بۇ مۇتەبادىر، بادىرە يۇبادىر، ئالدىراپ دېگەن گەپ. ئالدىرىماستىن. ۋاي بالىغا مەن، ۋاي، مېنىڭ ئېھتىياجىم قالدى دەپ، ئىككى تەرەپتە بىر يەردە ئېلىش ئىمكانى بار تۇرسىمۇ، سەن دەرھاللىق بېرىپ ئۇنداق قىلماي، بولمىغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئال دەيدۇ ئەمدى. يەپ مۇشتاق قىل. يەنى مال، پۇل تېپىۋالىمەن، پۇل يىغىۋالىمەن دېگەن ئىش شۇ. قىلماي تۇرۇپ يېسەڭ، ئۇ چاغدا سەن كەمبەغەل بولغاندىكىن، ئۇ كىشىنىڭ ھەققىنى شۇ يېگەنچە بولمايسەن، دېدى، دەيدۇ. ئۇممۇ سەلەمە رەزىياللاھۇ تائالا ئەنھا رىۋايەت قىلىندى. بۇ كىشى مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلدى. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبەر دەيتتى ئۆزىنىڭ ئۆلۈپ كەتكەن كېسىلىدە. ئەسسالاتە. نامازنى مۇھاپىزەت قىلىڭلار. ۋە ما مەلەكەت ئەيمانۇكۇم. ۋە ئانداق بىر نەرسىگە سېنىڭ قولۇڭ ئىگە بولغان قۇللارغىمۇ مانا ئۇنىڭكى ھۆرمىتىنى، ھەققىنىچۇ بېرىڭلار دەپ مۇشتاقچۇ دەيتتى. ئۆلۈپ كەتكەن ۋاقتىمىزدا دەيدۇ. يەنە بىر رىۋايەتتە، يەنە بىر چۈشەنچىدە نامازنى مۇھاپىزەت قىلىڭلار. چۈنكى دىنىمىزنىڭ ئاساسىي تۈرگى نېمە؟ ناماز. يەنە بىرسى، ۋە ما مەلەكەت ئەيمانۇكۇم. ۋە سىلەر ئىگە بولغان، قولۇڭ ئىگە بولغان نەرسە نېمە؟ زاكات. بۇ زاكاتنىڭكى ھەققىنىچۇ بېرىڭلار. ناماز بىلەن زاكات ئىككى قوشماق. مانا بۇنىڭغىچۇ دىققەت قىلىڭلار. بىرسى ناماز ئوقۇڭلار، يەنە بىرسى پۇل مەبلىغى زاكات كېلىپ قالغان بولسا، زاكىتىنىچۇ بېرىڭلار. بەرمىسەڭلارچۇ بولمايدۇ، دەپ مۇشتاقچۇ دېگەنتى، دەيدۇ. ئەمما يەردە قۇلنىڭكى ھەققىنى، قۇل ئىلكىڭلار ئىگە بولغان مۇشۇ قۇلنىڭكى ھەققىنى نېمە قىلىڭلار؟ مەن ئىگە بولۇڭلار، دىققەت قىلىڭلار دېگەن گەپ ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله رب